توهان ڏسو پاڻ وٽ آهي هيء کي، کي کٽ پڻ پاڻ پڙهي آيا آهيون نه، هيء کي، کي جي مٿان ڇا لڳل آهي؟ زبر. ۽ هيء ٽي ٽوپي، ٽي ٽوپي کي گهڻا نقطا هوندا آهن؟ ٽي مٿان نقطا آهن، ٺيڪ آهي، ته پاڻ انهي مٿان لڳائينداسين زبر، ته پاڻ هاڻي انهي کي ملائينداسين، کي زبر خ، ٽي زبر ٽ، ته پاڻ وٽ آواز ٿيندو کٽ. پاڻ کي کٽ جو آواز ۽ ٽوپيء جو آواز ملائينداسين، کي زبر خ، ٽي زبر ٽ، ته پاڻ وٽ ٿيندو کٽ. ان کان پوء پاڻ پڙهنداسين، هاڻ آهي پاڻ وٽ هي نون، نون جي مٿان پاڻ وٽ لڳل آهي زبر، ۽ هي آهي پاڻ وٽ ٿي ٿيلهو، ٿي ٿيلهي کي مٿان گهڻا نقطا هوندا آهن؟ چار، جي مٿان پاڻ وٽ لڳل زبر، ته نون زبر ن، ٿي زبر ٿ، نٿ. جڏهن پاڻ نون کي ۽ ٿي ٿيلهي کي پاڻ وٽ ۾ ملائينداسين ته پاڻ وٽ اکر ٺهندو ن ٿ، نون زبر ن، ٿي زبر ٿ، ن ٿ. هاڻي هي پاڻ وٽ هي هاٿي، ان جي مٿان ڇا لڳل؟ زبر، ٺيڪ آهي. هاڻي پاڻ وٽ هي ٿي ٿيلهو، ٿي ٿيلهي کي مٿان چار نقطا هوندا آهن ته ان جي مٿان لڳل زبر، ته پاڻ ملائينداسين هي هاٿي ۽ ٿي ٿيلهي کي پاڻ پاڻ ۾ ملائينداسين، هي زبر هه، ٿي زبر ٿ، ته پاڻ وٽ اکر ٿيندو هٿ. هاڻ پاڻ پڙهون ٿا، هي آهي پاڻ وٽ پي پڪ، ٺيڪ آهي، ته پي پڪ کي هوندا آهن هيٺان ٽي نقطا، ته پي جي مٿان پاڻ وٽ آهي زبر لڳل، جنهن جيڪا نشاني مٿان لڳل هوندي آهي نه ان کي زبر چئبو آهي، ته پي جي مٿان پاڻ زبر لڳائينداسين ۽ هي وري آهي گي گئون، گي گئون کي ٻه نقطا هوندا آهن هيٺان، ٺيڪ آهي، ته گي گئون جي مٿان پاڻ زبر لڳائينداسين ته پاڻ وٽ آواز نڪرندو پي زبر پ، گي زبر گ، ته اکر ڪهڙو ٺهيو؟ پڪ. ان کان پوء پاڻ پڙهنداسين گال در، گال در جيڪو هوندو آهي نه ان کي ڪو به نقطو ڪونه هوندو آهي. ڳالهه در جي مٿان ئي زبر لڳل آهي. هي وري پاڻ وٽ ري ريل آهي. ري ريل کي هڪڙو به نقطو ڪونه هوندو آهي ته پاڻ ري ريل لاء مٿان زبر لڳائينداسين ته پاڻ وٽ اکر ٿيندو در ر، دال زبر د، ري زبر ر، آواز ڪهڙو اکر ٺهندو در.